افغان سیمسر چمن باغ دوستی یک ماہے واستہ پہ روگ ءُ آہگ ءُ بیپار ءِ واستہ پچ کنگ بوتگ۔ دوئیں ملکانی نیام ءَ کولبند ءَ پد باغ دوستی پچ کنگ بوتگ۔ باغ دوستی بیپار ءِ واستہ 24 کلاک ءَ پچ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ پاک افغان بارڈر دو بر پچ بوہگ ءَ دو نیمگی بیپار ءِ تہا گیشی کیت۔ چمن ءَ معاشی چست ءُ ایر گیش باں۔ معیشت ءِ گہتری ءَ سیمسرانی دمگانی کرد باز ارزشت داریت۔ خاران ءِ دمگ چیف چوک ءَ تراک، تراک ءِ آسر ءَ 13 مردم ٹپی۔ ٹپی سول اسپتال خاران ءَ سر کنگ بوتگاں۔ پولیس ءِ گوشگ اِنت کہ تراکناکیں مواد گاڑی ءَ نصب کنگ بوتگاں۔ تراک ءِ سبب ءَ دو گاڑی ءُ دکان ءَ تاوان رستگ۔ ہنگو ءِ تحصیل ٹل ءَ سی ٹی ڈی ءِ تیرگواری ءَ بندش جتگیں گل ءِ چار ناشرکار بیران۔ سی ٹی ڈی کوہاٹ ریجن ءِ تحصیل ٹل ہنگو ءُ آئی ءِ کش ءُ گوراں سرچ اینڈ اسٹرائیک آپریشن ءِ نیام ءَ ناشرکاراں سی ٹی ڈی ٹیم ءِ سرا تیرگواری کتگ۔ پسہی تیرگواری ءَ چار ناشرکار بیران۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ نیب آرڈیننس ءِ سیمی ترمیم ءَ وتی سرکار این آر او داتگ۔ احتساب ءِ نام ءِ سرا سیاسی بیرگیری کنگ بوہگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ نیب آرڈیننس ءِ اطلاق سرکار ءِ دزی ءِ سرا نہ بیت، آرڈیننس ایوک ءَ نون لیگ ءِ واستہ اِنت۔ چیئرمین نیب داں زندگ اِنت، نیب ءِ چیئرمین اِنت، آئی ءِ دور کنگ ءِ واک ءُ اختیار صدر ءِ کرا اِنت۔ سرکار ءُ بندش جتگیں گل ٹی ایل پی ءِ کولبند ءَ پد لاہور ءُ پنڈی ءِ نیام ءَ جہلم ءِ کور ءِ پل ءِ سرا ایریں کنٹینر دور کنگ بوتگ اَنت۔ سرائے عالمگیر ءُ جہلم ءِ نیام ءَ ٹریفک بحال۔ گوستگیں روچ ءَ زہرشانی کنوکاں وزیر آباد ءِ جی ٹی روڈ ہالیگ کتگ ءُ نزیکیں پارک ءِ تہا تمبو جتگ۔ وڈھ ءِ دمگ دراکلہ ءِ نزیک ءَ کوچ ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران، لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ سیادی چہ نال ءَ گوشگ بوگ ءَ اِنت۔ افغانستان ءِ بن شہر کابل ءَ اسپتال ءِ نزیک ءَ تراک، تراک ءِ سبب ءَ 19 مردم بیران، 50 ءَ گیش ٹپی۔ طالبان سرکار ءِ ڈپٹی ربالکار ءِ رد ءَ 400 بیڈ ءِ اسپتال ءِ پترگ ءِ راہ ءَ دو تراک کنگ بوتگ۔ سیکورٹی فورسز ءَ دمگ انگر کتگ ءُ آپریشن بناہ کتگ۔